So long on drops back. Short third man inside the circle. There's another catcher at short mid wicket. تو انگہ نہ وپتگ ئے؟ وپتگ اتاں، بلے واب نیاتکا۔ تو من سوچتاں کہ تئی کنڈا بیاں، بلے تو اے وہدا چون کنگ ئے؟ انچو کمو پکر ات۔ مرجان ءِ باروا۔ اناں، دگہ پکرے ات۔ او مئی باروا؟ بابا جان ءِ واہش انت کہ منی و تئی آروس بہ بیت۔ المی اے نہ انت کہ آ چے لوٹی۔ گڑا المی چے انت؟ المی ایش انت کہ تو چے لوٹ ئے۔ ہو شاہ مراد، تاں اے وہدا منا ہمے خبر نہ کپتا کہ ما جسٹ کلاس فیلو ایں، مئے درمیان جسٹ دوستی ریلیشن شپ ایں، یا ایشی چہ علاوہ ہم تو چیزے سوچت ئے؟ من تنیگہ اے باروا پکر نہ کرتہ۔ انوں پکر کنی۔ وتی بابا ءِ ہاترا؟ ہاؤ۔ گڑا ایشی مطلب انت کہ تئی منا گوں محبت نیست۔ تو جسٹ وتی بابا ءِ ہاترا، منی خاطرا سوچ کنگ ءَ ئے۔ منا گوں تو مہر نیست، بلکن ہنو بیت۔ بیگا ما تو باز شے بوت کنت۔ چے؟ من سرپد نہ بوت۔ تئی کزن، تئی ہمے کزن ڈیلی ایندا کئیت، ڈیلی تئی گوں ملے۔ چے لوٹیت آ؟ بلکن تو مرجان ءِ آیگ ءَ چہ جیلس بئیگ ئے؟ اناں، من صرف ہمے سوچ کنگ ءَ آں کہ شمئے انگیجمنٹ ہم پرشتہ، ایشی ءَ چہ پدا چیا پہ ایندا کئیت؟ تو رد وارتہ بانک۔ آ منی گندگ ءَ نئیت، بلکہ آ اماں ءِ ہیالداری ءِ ہاترا کئیت۔ تو زانئے کہ اماں ناجوڑ انت؟ خدا بزانت۔ تو بلے ہبر، تو اے بگو کہ گوں من آروس کنئے؟ تو منا پرپوز کنگ ءَ ئے یا منی مرضی ءَ جست کنگ ءَ ئے؟ من ترا پرپوز کنگ ءَ۔ وہدے چہ رند دیاں۔ پرچے؟ سمارٹ اوں، ویل ڈریس اوں، وانندگ اوں۔ ءُ پدا تو منا ایکا سالے گن زانے۔ ءُ پدا من ترا زاناں نا۔ انوں زانگ ءِ کوشش ءَ کنگ ءَ۔ اینڈ تو منا کدی دی زانگ ءِ کوشش نہ کت، شاہ مراد؟ زیبا ءُ اسد ءِ درستیں گپ ءُ آہانی شاہدانی گپانی اشکنگ ءَ رند، عدالت ءَ بانک زیبا ءِ حق ءَ فیصلہ دیان ءَ اے گپ تچک کتا کہ زیبا ءَ را آئی مرد ءَ سہن داتا ءُ نوں آئی ءُ آئی پیسریگیں مرد ءِ نیام ءَ ہچ وڑیں تعلقداری یے نیست اِنت۔ شر بوت کہ تئی حق ءِ فیصلہ بوت۔ نوں تو وتی زند ءِ باروا فکر بکن۔ ہدا ءِ لاکھ لاکھ شکریں کہ من اے جنجالاں چہ در اتکاں۔ مرجان، من باز زوت اے سجیں چیزاں بے حال کنگ لوٹاں۔ وتی زند ءَ سکوناں چہ گوازینگ لوٹاں۔ دگہ ہچ سوچگ نہ لوٹاں من۔ شما ترو ءِ بارے ءَ چے پکر کتا؟ آئی حال انگا ہما وڑ انت۔ منی براس ءِ پس ءِ بس یکے پکریں۔ نوں وا ڈاکٹر ہم گوشگ ءَ آں، آئی ءَ را ہاسپٹل ءَ ایڈمٹ کن۔ گڑا چے گپے دیر انت؟ براس ہما وہدا کہ ڈن ءَ رو، الم ءَ مئے را ایڈمٹ کنت ءُ روت۔ پرچا انگا نہ شتا؟ نوں آئی دوست ہم مئے برگ ءَ اتکا۔ بیت کن کہ براس وتی آروس ءِ بابت ءَ سوچ کنگ ءَ۔ درستیں گس والایاں منی آروس ءِ پکر انت۔ تو چے گوشے مرجان؟ من چے گوشت کنیں؟ اے تئی زند ءِ فیصلہ انت اور اے فیصلہ ترا وت کنگی انت۔ ترا وا ارادہ نیست نہ؟ وہدے کہ زرباری ءَ ارادہ نیست، منا چے ارادہ بوت کنت؟ آ وا باز وش انت۔ آرا وش ہم بوگ لوٹی۔ شر زیبا، نوں من رویں۔ تو کجا روگ ئے؟ من نند، من ترا نہ وریں۔ کس کس ءَ نہ وا۔ بس مردمانی ہبر ورنت۔ زیبا، مرجان چی گوشگ ات؟ مرجان باز وش ءَ کہ منی جنجال ہلاس بوت۔ براس، تو چے پکر کتا؟ نوں چے کنے؟ چے بارو؟ وتی بارے ءَ، ماس ءِ بارے ءَ۔ زباری ءَ انگہ منا جواب نہ دات۔ شاہی رند فیصلہ بیت کہ منا چے کنگی انت۔ مرجان، تو کجا بوتگ ئے؟ زیبا ءِ گندگ ءَ اماں۔ پرچا؟ مرچاں تو باز اودا روگ ءَ ئے۔ اماں، تو رد ورگ ءَ ئے۔ من پہ ترو ءِ ہیالداری ءِ ہاترا انگو رویں۔ مرچاں تو باز اودا روگ ءَ ئے۔ پیسرا تو نہ شتگ ئے؟ مرچی شپ روچ تو ہمودا ئے۔ چونا کہ تئی دل ءَ پدا۔ اماں، چشیں گپ نہ انت۔ مرجان، کمو سنبھال۔ ترا خبر انت، دومی وار ردے مطلب وترا وت تباہ کنگ انت۔ اماں، نوں ما زند گوازینگ ہیل کرتاں۔ تو فکر مکن اماں۔ اماں، ٹپ چون انت تئی اماں؟ بابا، ڈنے ٹپ گوں ملم ءَ ہشک بنت، ولے آ ٹپ کہ روح ءَ لگ انت، آ ہشک نہ بینت، ہر وہدگ تازگ مننت۔ اماں، من پکر کرتگا کہ تو ردے۔ تو انچو پہ دیم یک بلائیں مسئلہ چیز کرتا۔ بلے نا، من راست نہ اتوں۔ من پگر نہ کتگا کہ آ چوش کنت مئے گوما۔ خدا ترا و فیصل ءَ سلامت بکنت۔ نون کس ہم مئے سامانانا ڈنا دور نہ دنت۔ نون ہم ما پہ وت یک کرایہ جاگہے پٹاں۔ اماں، من آئی ءَ را وڑ کنگ ءَ نیلی۔ چون کنے تو؟ چون دارے آئرا؟ اماں، من آئی ءَ را وابیں زردا آگاہ کنگ ءِ جہدا کئیں۔ اماں، پادا درمان ءَ ور۔ من سیمی رندا اتکگاں۔ تو پرچا درمان نہ ورے؟ اماں، اماں۔ پرچا تنگ کنگ ءَ ئے؟ درمان ءَ ور۔ تو ہمدا نند، ما ابا ءِ کمرہ ءَ شیر ایر کناں کایاں۔ آنٹی، دوائی ءَ ور آنٹی۔ آنٹی، آنٹی تو چیا تنگ کنگ ءَ؟ دوائی ءَ ور نا۔ آنٹی۔ آنٹی۔ من کشا شمارا۔ درستانا کشا، نیلا۔ ہمے آچا ستکگا شمارا درستانا سوچا۔ بس کن زباریہ، چون زاگانی وڑا گریوگئے؟ اگاں تاں وتا بیتیں نا، گڑا ترا خبر کپتیں۔ تئی ماس، تئی ماس چکر خطرناک انت۔ شاہ مراد، اگر من وت کیانا گڑ مہ کتیں، تئی ماسا المی منا کشتا۔ بس، تو انو گروگا بس کن۔ بزر، وتی ارسان پاک بکن۔ نوں وش بوتے؟ کمے کمے۔ شر انت۔ شکر خدائے کہ تو وش بوتے۔ شاہ مراد، تو منی یک گپے منے۔ بچار، بچار من تئی بھلائی ءَ بگوشگاں۔ تو گپا بگوش۔ شاہ مراد، شاہ مراد، ترا خبر انت، تئی ماس چکر خطرناک انت۔ آ کسے ءَ را ہم نقصان دات کنت۔ پلیز، پلیز شاہ مراد، آئی ءَ را مینٹل ہاسپٹل ءَ راہی کن۔ تو اے چے گوشگ ئے زباریہ؟ اے باروا من گوں تو پیش ہم گپ جتگ ات۔ شاہ مراد، من زانی، لیکن ایشی ہم مئے کلائیں جوانی انت۔ تو پلیز اے مسئلہ بارو کمے سوچ۔ جبار جان، جبار جان، کجام فکر انت تا گار ئے منی سنگت؟ یار، فکراں اے ورا من گاراں کہ کاگد و ما آورتگ انت، دزتگ انت چہ لوگا۔ نوں اے شومیں جاہ بہا چون بی، سر بر نہ بی۔ بیا من ترا گوشیں کہ چو بہا بی، بیا۔ جنجال مبو منی سنگت۔ من کہ تئی ہمراہ استوں۔ اڑے جنجال یہ گپے نہ ستار جان، تو منا نہ زانے، منی نام جبار ایں سر۔ اڑے یہ دو نمبر کار ہے نا۔ اڑے دو نمبر کارا من ایک نمبر چون کنی؟ یہ منی کار ہے۔ اڑے دو نمبر کارا تو یک نمبر چہ پیم کنے من نزاناں، بلے ای عمرا چو مبی کہ مارا گرفتار بکنائنے، پولیس دستا بدیے، لٹ بدیائنے۔ دلا مزن کہ سنگت، دلا مزن کہ۔ وہ بوتے؟ من ترا نہ گرائینی۔ وہدے کہ تو وت ترا منی سرا بیسہ نئے، گڑا وتی واسطہ وت جنجال ودی کنے۔ اڑے بابا، تئی سرا بیسہ ہیں مپت خدا، زہر مگر، بیسہ ہیں بابا، ستار جان، بیسہ ہیں تئی سرا، بلے بگو کہ نوں چون بی؟ اگاں ترا منی سرا بیسہ است، گڑا میں کاغذ منا بدے۔ کاگد و ستار جان، ما ایر کتگاں یک جاگہی ءَ، ہمیشہ ما گڑا کاراں دیاں تئی دستا۔ دئے منا؟ ہاؤ۔ بیا، بیا منا بدے، بیا۔ بیا۔ کجا روگ ئے تو؟ زیبا ءِ کرا۔ زیبا نام چیا بگرئے؟ صاف صاف چیا نہ گوشئے؟ چے بگوشاں صاف صاف؟ جست کن، ہرچی تئی دل ءَ صاف صاف جست کن۔ شاہ مراد، شاہ مراد ہم بیت کن۔ ترا چی اعتراض انت؟ منا چی اعتراض بوت کن؟ اے تئی و آئی معاملہ انت۔ من پرچے اعتراض کنی؟ اچھا، تو اے معاملہ ما تئی ہچ دخل نیست؟ اناں، منا گوں شاہ مراد ءَ ہر وڑے تعلق پرشتہ۔ دروگ بندے تو۔ تو صرف شاہ مراد ءِ ہاترا اے حویلی ءَ کائے۔ پچے کہ تئی گمرے دوبارہ آئی ءَ را وتی شکار کنگ لوٹے۔ چہ وتی اداں، چہ وتی معصومیت ءَ، اور آئی ماس ءِ خدمت کنگا چہ۔ ہرچی تو گوشت، من ایشاں چہ یک ہم چیزے کنگ ءِ ضرورت نہیں، پرچا کہ نوں منی منزل شاہ مراد نہیں۔ تو گڑا تو کئی خاطر ءَ کائے ڈیلی؟ اے حویلی ءَ گوں من دگہ ہم رشتہ استے، و آ رشتہ تو پروشت نہ کنے۔ اے تو وہد ڈسی کہ من چے کرت کناں اور چے نہ۔ انو تو برا، انو تو برا یک دومی لڑائی کن اور چے خبرے تو کامیابی ہے۔ سجیں معلومداری ءَ بکن، بیا من ءَ بگوش۔ او یات بدار، اے بابت ءَ کس مزاں۔ جی بی بی جی، من سرپد بوتوں۔ تو پکر مکن، تئی کار بیت۔ تو برو۔ بیا مرجان۔ چی آورتا؟ تئی واستا کسٹرڈ آورتا۔ کسٹرڈ؟ گندگا و باز تامدار۔ ایوکا کسٹرڈ؟ من نا؟ تو چو پرچا گو؟ نند۔ زیبا، ما ادا پرچا کائیں؟ من سرپد نہ بوتاں۔ تئی ہیال ءَ ما ادا شاہ مراد ءِ ہاترا کائیں؟ ترا زاناں کسے ءَ چیزے گوشتہ؟ بچار زیبا، منا نہ اے حویلی ءَ گوں و نہ تئی براس ءَ گوں کارے۔ و تو اے ہبرا شری ءَ سرپد بو۔ وتی براس ءَ و آئی دوست ءَ ہم سرپد بکن۔ ترا زباری ءَ چیزے گوشتہ؟ آؤ، آئی ردی ہیالے۔ بچار مرجان، آ مہمانے، آئی ءَ را پہل کن۔ من زانی زیبا، منی کرا بھی آئی واستا ترندیں جوابے است، بلے من ہچ نہ گوں۔ نوں من اے حویلی ءَ ہما وہدے کائیں، تاں ہما وہدا تئی مہمان ادا چی نہ رو۔ زہر مگر۔ السلام علیکم۔ نشت کنی دا؟ اڑے درستیں ہوٹلا دگہ جاہ نیست کہ تو منی کرا نندگا اتکگے؟ ہاں؟ برو دگہ جاگہے، برو۔ من تئی کرا نندگ لوٹی۔ اڑے شما چیزے منی واسطہ پش گہتا؟ ہاں؟ چیزے پش گہتا منی واسطہ کہ نوں منی گپ جنگا گوں من اتکگے؟ برو، برو گار کن شکلا وتی شوم۔ من گوں شما گپ جنگ نہ لوٹی۔ رویں، بلے گپ جنگا رند۔ ہما زھگ وش نصیب بنت کہ ماس پس آنی ہمراہ بنت۔ و من، من ہمکیا بد نصیب اوں۔ وھدے کہ من اولی گشتان ءَ اسکول ءَ روگا اتوں، وھدے کہ من اولی نکتہ ءَ نبشتہ کنگ ہیل کرت، وھدے منا منی اولی رزلٹ رست، وھدے من گوازی کنان ءَ کپتوں، منی دست ٹپی بوت۔ آ وھد ءَ منا منی پس سک یاد ات۔ من ہرچ نیمگا چمانا شانک دات، بلے پس ہچ جاگہ گندگ نہ بوت۔ پیرنٹس ڈے ءِ روچ، وہدے کہ من اسکول ءَ آؤکیں نودربرانی ماس پساناں دیست، تہ دل ءَ پہارے چست بوت ءُ منی چماں وتی پت ءِ درگیجگ ءَ اینگو آنگو بزگ بزگ چارگ بنا کت۔ وہدے کہ من چارت کہ زھگانی ماس پس گوں وتی زھگاں مہر کنگا انت، منی چم چہ ارسا پر بوت انت ءُ پت ءِ یات ءُ زہیرانی توپانے چہ دلا در ات۔ منی دامن چہ ارسا تر بوت۔ بلے ارمان کہ تو وتی لوگی ءُ اولاد ءِ کمی ہچ وھدا نہ مارتا۔ وائے نصیب کہ ترا چنیں شریں موقع رستگ ات کہ مئے زہیراں وتی مہر ءِ ساہگ ءَ ہلاس بکن، مئے گلگاں ہلاس بکن۔ بلے بابا تو چی کرت؟ بنند۔ تو کئے، کئی ملگ ءَ اتکگ ئے؟ تو ادا پرچے اتکگ ئے؟ ترا چارگ ءَ اتکگاں۔ پرچے؟ تئی کرا پہلی زیرگ ءَ اتکگاں۔ I am sorry. مرچی منی گونا ترا دئیگ ءِ واستہ ہچ ہم نیست۔ گلی منا پہلی مدے۔ بلے فیصل من سوچگا آں۔ نہ وپت کناں، نہ آگاہ بیت کناں، نہ مرت کناں، نہ زندگ بیت کناں۔ اے آس منا روچ پہ روچ سوچاں۔ روچ پہ روچ سوچاں۔ وتی زند ءِ تہا اے آس تو وت روک کرتگ۔ نوں اے آس تئی بخت جوڑ بوت۔ منی بخت وت توئے۔ تئی ہاترا من اینکریں مزنیں گامے چست کت ءُ تو منی دست ءَ چہ شت ئے۔ من تئی دنیا ءَ چہ باز دور شتگاں۔ گار بوتگاں۔ ءُ گاریں مردم پدا کدی ہم نہ ملنت، نہ رسنت۔ رست کن، اگاں مردم کوشست بکن ءُ منی کوشستاں چہ دم نہ براں۔ سوب ہر چیزے ہم در بیت۔ مرچی ہم ترا دست ہورک روگ کپی۔ اگاں جذبگ راست بہ بناں، گڑا منزل الما رسیت۔ منزل اناں، منزل ءِ راہ ہم منی واسطہ بازیں۔ شریں۔ برو ہمے راہ ءِ سرا گڑا تو۔ تئی اے باز، باز لمبے سفر انت۔ ہمے سفر ءِ تہا سوچ ءُ بن گران۔ برو۔ اگاں اے ردی سفر منا گوں وتی راہ ءَ ہوار کن، گڑا منا دم برگ قبول ایں۔ گنوک۔ زی ہم تو گنوک ات ئے، مرچی ہم گنوک ئے۔ شری تو منا چیزے و سرپد بیت ئے۔ نہ تو پیسرا من تئی دیما ہچ بھی نہ بیتگاں۔ ترا گوں من چہ کار؟ ترا تو بس وتی بر وصول کنگی ات۔ منا اے بگوش کہ درسیں پنت انچوش کننت تئی وڑا؟ مئے دل تو مہر ءِ بدلہ وتی لالچ ءِ زرا پر کرت۔ ہرچی تئی دل گوشی بکن۔ آ جاگہاں بہا بکن۔ تو بس منی ہمے جست ءِ پسو ءَ بدے کہ تو تاں روچی مروچی مارا چے داتا؟ چے؟ لسواں ندیے مدے۔ من ترا گوشیں کہ تو تاں روچی مروچی مارا چے داتا؟ ودار، ارس، دلیکیمی، سوگات داتگ انت۔ منی بابا۔ نوں؟ نوں مئے سر چیر دیگ ءِ جاگہاں پچ گرگ لوٹ ئے تو۔ شریں بابا، تو ہرچی کن ئے بکن۔ تو مات ریل گاڑی ءِ لینانی وڑا جاگہ بوتگ ات، بلے کدی ہم ہوار بوت نہ کتگ۔ و تئی دوری ءَ مئے ہر دوئیں براتانی شخصیت نیم سوت کرت۔ و نوں مارا تیوگیں زند ہمے نیم سوتیں شخصیت ءَ گوازینگی انت۔ اے درسیں چیزانی ذمہ دار تو ئے۔ اے درسیں گپانی ذمہ دار تو ئے۔ ایوکا تو۔ تو منی واسطہ ہچی نہ ئے۔ وتی اے ردیں ہیالاں دور بکن۔ برو ادا چہ۔ اگاں ردی ہیال، ہمے ردی ہیال ما وش آں۔ گوں اے ردی ہیالاں ما سجیں زند ءَ گوازینت کن۔ منا پہل بکن فیصل، منا پہل بکن۔ چی؟ ترا پہل بکناں؟ تو منی درسیں زند برباد کتگ، من ترا پہل بکناں؟ تئی سبب ءَ من درائیں دنیا ءِ تہا بدنام بوتوں۔ انگہ گوشئے منا پہل بکن۔ تو منی کرد ءِ سرا انکہ مزنیں بہتامے جتگ، من ترا پہل چون بکناں؟ من ترا پہل نہ کناں۔ کدی پہل نہ کناں من ترا۔ من زانیں۔ بچار من وتی کتگینانی سزا ملتا۔ برباد من وتی لوگ ءَ نشتگ۔ منی مات ءَ دروگیں سوگند ءِ عذاب ءَ گنوک کتگ۔ منی پت نزورے کپتہ۔ براتاں مرچاں نہ ملت۔ مئے وشیاں آس لگت۔ ما سجیں تباہ بیت۔ سجیں تباہ بیت۔ ہرچ پیم کنے نا، ہما وڑ گندئے شما۔ اگاں شما چش مہ کتیں، مئے ہاندان شمئے وشحال بوتگ ات۔ دستا بدے۔ دور کا، دور کا شرا، دور کا۔ اے اچ نہ گندگ ءَ، اے منا سوتا بونگ اتگو، اے اچ شمارا سوچی، برے، برے چدا، درات، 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 درات چدا۔ دور کا، دور کا چدا، دور کا، اے اچ شمارا سوچی، اے اچ شمارا سوچی، اے اچ شمارا سوچی۔ شامراد، دیما برو، یک کارے بکن، ایشی وتی دستاں گوں گڈو بکن۔ اے کم از کم ایشی ءَ اے اذیت است ہلاسی ملی۔ تو چے گوشگ ئے ڈاکٹر صاحب؟ دگہ چے بہ گوشی؟ ایشی حالت ساری اش خراب بوت۔ شما یک مشورہ منے، ایشی ءَ زوت آن زوت دماغی مریضانی ہاسپٹل ءَ ببرے، نہ تو گڑا ایشی حالت باز خراب بی۔ ڈاکٹر صاحب، من وتی پس ءَ چہ وتی گوار ءَ چہ جست کنیں۔ تا ہرچو کنے، بلے زوت کنے۔ پلیز۔ شر ڈاکٹر صاحب۔ بلے کہ تو منا بہ ملے یا مہ ملے۔ بکن۔ وتی شوق ءَ چہ بکن۔ اے گنوکی ءَ وتی شوق ءَ چہ بکن۔ نہ زی من تئی اتوں و نہ مرچی من تئی بیاں۔ اگاں منی مہر راستے، گڑا الما تو منی بئے۔ نہ تو اے مہر ءِ گنا ایوکا من سجیں زند ءَ گوازیناں۔ باور بکن فیصل، منی زند ءَ دگہ کس ات نہ کن۔ بیت کنی تو منا کدی مہ گندئے۔ برو۔ برو، برو۔ من ترا نہ داراں۔ انچو تو ساری ءَ منی زند ءَ چہ در اتکگ ئے۔ ہاں، دروازگ ءَ برو۔ کوباش، مروچی تو باز زوری ات ئے؟ خیر انت؟ تئی تب شر انت؟ اناں اماں، طبیعت شر نہ انت۔ من رگوں وپسگ اماں۔ خیر انت؟ چے بوتہ؟ بس انچو اماں، من اگاں واب کپتوں، منا پہ نانا پاد مکن۔ آخر پرچے تو نان پرچے نہ برے؟ کوباش؟ انچو گندگ ءَ کیت کہ ترا مئی ملک باز دوست ات۔ ہو، مردم رہت کنت ادا۔ ادے مردم ترا چون لگیت؟ آ تو ماہلہ چہ باز دوست اتاں۔ ہمائی ہاترا تو وتی کلی شے اشت و ادا اتکگ ئے۔ زانی، چے تو گوں ما ہمدا ہمے حویلی تا نندئے؟ ہو۔ بلے یک پرابلمے است۔ پرابلم؟ چونیں پرابلمے زباری ءَ؟ بگو، من تئی ہیلپ ءَ کت کنیں؟ تئی پیرنٹس۔ چے؟ منی پیرنٹس؟ آیاں ترا گپے گوشتہ؟ شاہ مراد، شاہ مراد، تئی پتا را یک میل نرسے ضرورت انت۔ تو آئی ءَ پہ یک جوائیں میل نرسے انتظام ءَ کن۔ ہاں، اے پرابلم انت۔ اے وَ یک مزنیں پرابلمے نیست۔ اور من ایش ہم گوشگ لوٹاں کہ تو وتی مات ءَ مینٹل ہاسپٹل ءَ راہی کن۔ تو اے چے گوشگ ئے؟ اے باروا من گوں تو شاہ مراد، من زانین، من زانین کہ ترا تئی ماساں گوں باز مہر انت۔ تو آئی ءَ چہ بغیر نہ کن ئے۔ بلے زیبا، زیبا بارو تو شے سوچت ئے؟ آ تو سجو زندے نہ رہیت۔ روچے نہ روچے ضرور وتی لوگ ءَ روت۔ اور آئی ءَ چہ پدا من تنہائی ءَ تئی ماتاں رہت نہ کناں۔ پرچے؟ شاہ مراد، تو زان ئے کہ من تئی مات ءَ چکر ترسان۔ آ چکر باز خطرناک انت۔ شاہ مراد، پلیز، پلیز اے مسئلہ بارو کمی سیریسلی سوچ۔ شر انت۔ من اے باروا سوچیں۔